ادا۔ ہاں سائیں۔ میری ذال کوں جن تھی ڳئے، کوئی میکوں پیر ݙکھا، میں تاں تنگ تھیا وداں۔ پیر ہے نا اپݨا؟ ہے پیا پیر؟ ہاں، ٹنڈا پیر ہے، پیر زور دا ول۔ اچھا۔ ہاں، گݙیندا ویٹھے جن۔ ہاں یار، ڄل میکوں گھن ڄل، میں تاں پریشان ہاں۔ ڄل ولا آ جا۔ ہاں یار، ڄل۔ ہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے پیر صاحب؟ سائیں، خوش خیر تک۔ او سائیں، خوش خیر۔ ایسی ڳالھ ایویں ہے۔ ہاں سائیں۔ میری ذال کوں تھی ڳئے جن۔ ہاں۔ میں وݙا ݙاڈھا پریشان تھیا وداں۔ مہربانی کرو، میری ذال کوں ڄلو جن کڈھ ݙیو۔ اچھا۔ ہاں۔ جن نکل ویسن سائیں، کوئی مسئلہ ہی کونی۔ ہاں۔ تساں اے جیڑھا ڈاکٹریں دو دوا گھندے کھڑے وے، یا گھنݨ بند کرو۔ اچھا۔ ہاں، ڈاکٹریں دو دوا نہ گھنو۔ اڳے مولویں دے تے ڳئے ہاوے؟ ہاں۔ ہاں، مولویں نوں ہی پڑھایاں کرائے وے؟ ہاں، ہاں۔ جن کونی کڈھیے؟ ہاں، کونی نکتے آ۔ ہاں، جن صرف میں کڈھیساں پتر۔ ہاں سائیں، ڄلو مہربانی کرو۔ خرچہ ݙیو۔ ہاں سائیں، خرچہ ݙیندا پیا، اے گھنو سائیں۔ اے گھنو، 1000 دے ضرور نوٹ گھنو، گھنو۔ ہاں، اے سائیں صرف کرایہ ہے اساݙا، اتھے ڄلسوں۔ باقی اتھے ہی پہنچدے ول ٻکر ہی لڳسوے۔ ہاں سائیں، سارا کجھ ݙے ݙیسوں۔ ہاں، ہاں بس۔ سائیں، ہاں۔ اے کیا تھیے وے؟ اے سائیں ٻانہہ نی کٹیا لے، اے مریدیں دیاں مہربانیاں تھن سائیں، ایݙے ڳئے ہاسے، ہک مئی دے جن کڈھیندا پیا ہم۔ ہاں۔ ولا اوندے باوجود اندر کمرے وچ جن کڈھیندا پیا، مئی دھاڑ دھاڑ لاتی۔ ہاں۔ ولا اوہے جیڑھے گھر والے ہن، کہاڑیاں چائی، ولا اے ٻانہہ کپ سٹی آنے میݙی۔ کیوں، ٻانہہ کیوں کپے ہن؟ ابا ایں ہے نا، تیکوں پتہ ہے جن جیڑھی مال نکلدن، آخر اندر شور شرابہ تاں تھیندا ہے نا۔ ہاں۔ مئی ہئی ہلکی، جن ہا وݙا، ہاں۔ کڈھݨ تھوڑا میکوں ٹائم لڳ ڳیا۔ ہاں۔ تے مئی دھاڑ دھاڑ کیتی۔ ہاں۔ بس ولا اوہے اندر آئے پئے، ولا میݙی ٻانہہ کٹ سٹیو نے، ٻیا کیا ولا ہݨ بس ولا اللہ وارث ہے۔ ٻانہہ کٹ چھوڑی ولا؟ ہاں، تیݙی؟ ٻانہہ کٹ چھوڑی نے، اے ݙیکھ نا، ٻانہہ کٹیا لے۔ ولا تاں مئی کوں چھوڑ ݙتے ہاوے۔ ولا ٻیا کیا کروں ابا، ولا جن ہی ادھورا، ایاں سمجھو پورا نہ نکھتا۔ ہاں۔ ادھ اچ آئے تے جن اڄاں کڈھیندا پیا ہم تے ادھ اچ آ تے ایہو کر ݙتو نے۔ ہاں۔ ولا ایہو میݙی ٻانہہ کٹ سٹیو نے، ٻیا کیا ولا بس ہݨ ولا میں چھوڑی ودا ہم کم۔ ولا ہݨ بندے تنگ کرݨ پئے ڳئن، ولا ہݨ ولا جن کڈھݨ والا کم شروع کیتی کھڑے سے۔ مئی موئی تاں کونا ہئی نا، ولا تہاݙی اے کیوں کٹی ہے؟ نہیں، مئی مر ڳئی ہے۔ مر ڳئی ہے؟ ہاں، مئی مر ڳئی ہے اندر پتر، جیویں نا جن کڈھیندا پیا ہم نا، مئی جو دھاڑ دھاڑ کیتی، جن ہا وݙا، تھوڑا اوکھا نکلدا پیا ہا۔ اچھا۔ ولا ٹائم ہی تھوڑا زیادہ لڳے پیا نا۔ ہاں۔ وݙا جن جو ہا، تھوڑا ٹائم تاں لڳے ہا نا۔ ہاں۔ ٹائم زیادہ لڳا، مئی مر ڳئی جن کڈھیندے کڈھیندے۔ اچھا۔ تے ہاں، ولا اٹھی تے انہیں کاوڑ جیڑھے وارث ہن میݙی ول ٻانہہ کٹ سٹی آنے، ہݨ اے ݙیکھ نا۔ ہاں۔ ہاں، ولا ٻانہہ کٹ سٹی آنے۔ ولا میݙی ڳالھ سݨ۔ ہاں۔ حالی توں نہ ڄل، اساں صلاح کر تے ولا تیکوں ݙسیسوں، ولا تیکوں گھن ڄلسوں اساں خود۔ نہ، نہ، میں تاں ہݨ واندا ٻیٹھاں، میں تیار ہاں، تاں ولا کوئی ٻیا مریض آوے سے، ول کہیں ٻئے دے میں کڈھݨے پوسن۔ توں ٻئے دے پاسے ونڄ، جو میکوں اپݨے 1000 روپے ݙتا، جو میکوں ݙے واپس۔ نہ، نہ۔ میں بعد اساں صلاح کر تے تیکوں ٻئے دے ݙیسوں پیسے، زیادہ ݙیسوں۔ نہ، نہ، اے تاں ہݨ کرائے دے ݙتے وے نا۔ اے تاں واپس ہݨ کونا تھیسن نا، توڑے گھن ڄلو یا نہ گھن ڄلو، تہاݙی مرضی۔ اے واپس کونا تھیسن؟ نہ، نہ، اے واپس ہݨ کونا تھیسن۔ اچھا۔ ہاں، جیویں تہاݙی مرضی ہووے۔ اساں ولا صلاح کر تے تیکوں اساں ساتھ ڄلسوں۔ حالی ہݨ نہ ڄلو؟ نہ سئیں، حالی نہ۔ اچھا۔ اساں صلاح کریسوں تے ولا تیکوں میں ساتھ ڄلسوں۔ ٹھیک ہے؟ ولا رابطہ کر تے امسو۔ ہاں، ہاں، رابطہ کر تے امسوں۔ چلو، تہاݙی مرضی۔ ہاں، آ تاں ڄلو۔ ہاں، تاں خیر ہے۔ کیوں ایاں کیتے؟ نہ وے تاں میری ذال کوں کݙی کݙی جن تھیندن۔ اے دوم سے تاں میری ذال کوں ہکے دفعہ ماری ویسے۔ میں کوئی ہینڈو تاں بچوا میکوں یار، کوئی ٻئے ݙے ڄلدے سے، تاں میری ذال کوں مار سٹے سے۔ اے گری گری جن تھیندن نا، تاں ہکا تاں کوئی تاں ہکے دا ٹٹری چاتی ویسے میری ذال دی۔ ایں بیڑ بھڄ۔ ہاں، بھڄ۔ ہاں۔